يغني لي فوركي حتى زيناتات زعلت حزنا قريبنا زخوركم تملكتنا نختكتاتلو دما بخبر عديمه تكال مدحنة صنات مستكال إثيوبيان هيمانيتاريان فند نبرتي كتم أقسم تتقمت زجبر بحموشنة ب 4 مليون بر بحيل الصحي سرح بروجكت ما يمرقوم مكايد سراح قلقالوت ماين فساسن كتمقسوم ايت مسفن برو كم زغلصو تكال غبار سناي مدحن حصانات حزبي كتمقسومن تمزابلتن زغبرو زلو دغاف زتبابع سراح كم زخونه تغليصو بسنك خوينات اخول ماي ناب حبرتسب مقرب عنقفات كم زنبرون اتي تسرح زلو بروجكت مستماي اب معالتيك سب 180 متر كيوبيك ماي كقرب كم زخلن لعلي 120 شح نبرتن 60 شح تمزابلتن تربحتي كم زغبر تغليصو يخون امبر حزونه بروجكت دحر مجمارو نبرتي اب سومن حدا غزي ماي كرخبو كم زخالون شفان مستماي كتماخصوم دما ناب 10 شوعتن تحمشته ميتاوي كعبي كم زغبرن اب ابيات تمرتي زنبرو تمزابلتون معالتاوي روتوماي ناملو كرخبو كم زخالو غليزوم اب حلافيت تكال غبر سناي مدحن حصانات كتماخصوم ويزرو لندن حلف بغدين ات بروجكت داغم هنصات سولاريزيشن صروي سيستماي كتماخصوم سولار بانل سولار بامبن 55 متر زرقح مسمر ماي سرحتي تخلان صقنان زكاته ايلن كم حبريتا بيرو ماين هافتنه تግራይ يونيفرسيتي مقالة علم لخ مرببو الناس فحكم زركبه فليتوم أكال زدما بأكاديمي مكتل بريزيدنت يونيفرسيتي دكتور عبد القادر كدر زمرح جوجلا أب تشاينا استراتيجيكاوي عودة بمكياد مسفلوتات يونيفرسيتات تهجر حبير كان مسرح زقل حبراوي سند كم زي تفرار مفليتوم تعودت أكاديمي متحبار نمحيال من لوات سرحتنياتاتن تمهارون نممچچاون كمون مس فلوتات يونيفرسيتي تشاينان تكالات مرمرن حبراو مرمرن اكاديميو شركنتن حدش عدلاتن مدساس زعلمي تبايلو بمسرت زي جوجلالو يونيفرسيتي مقاله اب تشاينا اب زركبا يونيفرسيتي حرشا دبوب تشاينا يونيفرسيتي فاينانسن قطبان جانكسي يونيفرسيتي جيامين تشاينا بريكسن انستيتيوت ساينس تكنولوجي انوفيشن باركن كالوتن عدوت زكايد خوينو مز تمرت يونيفرسيتاتن تكالات مرمرن دما حبير كان مسرح زخيل وعلي بمختام شركنت وقعوا بمغبار نمصاي متحبار من قد يزرق سرحتي كم زورجنا ات يونيفرسيتي غليصو بيرو فاينانسن متحبار هافتن تግራይ اب هنصت امرو ህፃናትን ክንክን ነፍሰ ጹር ወላዳት አዴታትን በትኩረት ከም ዝስራሕ አፍሊቱም بيرو فاينانسن متحبار هافتن تግራይ ምስ ባንክ ዓለምን ሚኒስተር ገንዘብን በመተحبار ካብ ዝተፈላላየ አብያተ ዕዮ ክልል ወረዳታት ቆላተን ቤንን አበርገለ ይጭላን ምስ ተወከሉ ፈጸምታ አካላት አብ ፕሮጀክት ልማዓት ኃይል ሰማእከል በመግባር ንዝወገኖም ስራሕት ተመልኪቱ ዘትዩ ብኹናትን ድርቅን ስታሰየ ክፋል ሕብረተሰብ ከባቢኦም ናብ ንቦር ምምላስ አብ ዝግበረ ጻዕሪ በጽሒቶም ከም ዝፍጽሙ ተሳተፍቲ تمدرخ الرجاجيزوم مكتل حلف بيرو فاينانسن متحبار هافتن تግራይ አይተ ገብረ አዝግቢ ወልደ ሱራፌል ቢሮኦም በደርቅ ንኹናትን ስታስያ 6 ወረዳታት ናብ ንቡር ንምምላስ ምስ መድረክት አካላት ተሓባቢሩ ይሰርሕ ከም ዘሎ ብምግላጽ ኣብ ዝሕዝዋን ኣብ ወረዳታት ቆላ ተንቤንን አበርገለ ይጭላን ኣብ ህንጸት እምሮ ህፃናትን ክንክን ነፍሰ ጹር ወላዳት አዴታትን ምስራሕ መጀመሩ ገሊጹም نتن تتكست ورداتات كبانك عالم استرخبة 110 مليون بر بجت كم استسلع زتقسو اتحباباري channel حدا ايت امار زرهون بقدوم نتمدب هنصت تكباراون مغبار بببركو زركبو تكالات ادلاي دغفن كتتلن كغبرو تحساسيبوم كم زبزاب هافتوم ردا
ኣብ ልዕሊ ባንኪ ሒሳብ ትካላት ምስተፈጸመ እገዳ ሕጋውነት የብሉን ክብል ውድብ ኣኽሱማይ ዋዕላ ገሊጹ እዋናዊ መግለጺ ውድብ ኣኽሱማይ ዋዕላ ከም ዝገለጾ እቲ ኣብ ልዕሊ ትካላት ምስተፈጸመ ተግባር ምእጋድ መቐጸልታት ትግራይ ናይ ምድቃቕ ስራሕ ምዃኑ ገሊጹ እግድ ናይ ምትሕልላፍ ስልጣን ናይ ኣብያተ ፍርዲ ጥራሕ እዩ ዝበለ ትውድብ እቲ ሕዚ ኣብ ልዕሊ ትካላት ትእምት ናብ ባንክታት ተመሓሊፉ ዝበሃል ደብዳቤ ስልጣን ብዘይ ኣግባብ ናይ ምጥቃም ተግባርን ተቐባልነት ክወሃቦ ዘይግባእን ክብል ገሊጹ ልዕሊ 15,000 ብር ዝግመት ሓደ ኩልሳስ እኽሊ ዘቃጸለ ተኸሳሲ ጽኑዕ ማእሰርቲ 2 ዓመትን 3 ወርሕን ከም ዝተፈረዶ ቤት ጽሕፈት ፖሊስ ወረዳ ሓውዜን ኣፍሊጡ ኣተሓባባሪ ምጽራይ ገበን ቤት ጽሕፈት ፖሊስ ወረዳ ሓውዜን ዋና ኢንስፔክተር መረሳ ሃይሉ ነባርነቱ ኣብ ወረዳ ሓውዜን ጣብያ ሓጸት ቁሸት እንዳሩፋኤል ዝኾነ ኣማንኤል ሃይላይ ገብሩ ዝተባሃለ ተማሃራይ ናይ ኣይተ ገብረትንሳኤ ጸጋይ ገብረ ህይወት ንብረት ዝኾነ ልዕሊ 15,000 ብር ዝግመት ሓደ ኩልሳስ እኽሊ ብ20 ሕዳር 2018 ዓ.ም ምሸት ሰዓት ክልተ ቃጺሉ ከምልጥ እንትብል ብምትሕባር ህዝቢ ኣካላት ጸጥታን ምምሕዳር እታ ጣብያን ኢድ ብኢድ ኣብ ትሕቲ ቁጽጽር ከም ዝውዓለ ኣፍሊጦም መጋባያ ወረዳ ሓውዜን ክልተ በለሳ ብዕለት 22 ሕዳር 2018 ዓ.ም ተኸሳሲ ኣማንኤል ሃይላይ ገብሩ ጥፋተኛ ኮይኑ ስለ ዝረኸቦ ጽኑዕ ማእሰርቲ 2 ዓመትን 3 ወርሕን ተፈሪድዎ ናብ ቤት ህንጸት ከም ዝተላኣኸ መተሓባባሪ ምጽራይ ገበነታ ወረዳ ዋና ኢንስፔክተር መረሳ ሃይሉ ኣፍሊጦም ክብል ሓበሬታ ርክብን ወረዳ ሓውዜን ጸብጺቡ ኣሜሪካ ኣብ ልዕሊ ሰራዊት ሱዳንን RSFን ሰፊሕ ማዕቀብ ክትገብር ከም እትኽእል ዘጋርዲያን ጸብጺቡ ልኡኽ ኣሜሪካ ማሳድ ቡሉስ ነቶም ወገናት ተኽሲ ደው ምባል ክቕበሉ ክእምንዎም ከም ዘይከኣሉ ብምግላጾም ስዒቡ ኣብ ልዕሊ ተዋጋእቲ ሱዳን ሰፊሕ ማዕቀብ ክትገብር ትሓስብ ከም ዘላ ጸብጻብ ዘጋርዲያን ይመላኽት ኣብ ዝሓለፈ ሰሙን ልዑል ስዕዲ ዓረብ መሐመድ ቢን ሳልማን ጉዳይ ሱዳን ቀጥታዊ ምትእትታው ክግበረሉ ንዶናልድ ትራምፕ ድሕሪ ምሕታቶም ነቲ ኩናት ንምቁራጽ ስራሕ ከም ዝተጀመረ ኣፍሊጦም ጸሓፊ ጉዳያት ወጻኢ ኣሜሪካ ማርኮ ሩቢዮ ትማል ረቡዕ ኣብ ዋይት ሃውስ ኣብ ዝተረኸብሉ ዝተኻየደ ኣኼባ ካቢነ ሚኒስተራት ኣብ ዝሃብዎ መግለጺ ትራምፕ ኣብ ዓለም ንቕልውላው ሱዳን ክፈትሕ ዝኽእል እንኮ መራሒ ምዃኑ ገሊጾም ምንባሮም ዘዘኻኸረ እቲ ጸብጻብ እቶም ተዋጋእቲ ነቲ ዝቐረበ እማመ ሰላም ምትዕነቓፎም እቲ ጸብጻብ የመላኽት ኣብ ዝቐጽሉ ሰሙናት ብዙሓት ሱዳናውያን ማሕበረሰብ ናብ ኦስሎ ብምዕዳም እቲ ጎንፂ እንተተዛዚሙ ሲቪላዊ መንግስቲ ብኸመይ ክምለስ ከም ዝኽእል መለክዕታት ኣብ ካርታ ንምስፋር ይሸባሸብ ከም ዘለውን ተመላኺቱ ብመሰረት ጸብጻብ ውድብ ሕቡራት ሃገራት ኩናት ሱዳን ልዕሊ 40,000 ንሞት ከም ዘሳጥሐን ልዕሊ 14 ሚልዮን ሰባት ምምዝባሎም ኣብ ዓለም እቲ ዝኸፍአ ሰብኣዊ ቅልውላው ምዃኑ እውን ኣመላኺቱ زخبركم تملكتنا نسعد زحزنا محصرت زيناتات نزوم كساحو زخت كتاتلوم يصنحكم يمسلون يروم ناب زرزر زقربلنا مسارحتنا فورك غبريوت يكسغركم سناي صنحت